جو دئی اشارہ پہن تھو پڑی مپار تاری کدے تجن رکھے کرے ادھوت کدے تجن رکھے کرے ادھوت کدے لتھلس جگ تھو اُبھاری کدے لتھلس جگ تھو اُبھاری خدا جواب تھو خدا خدا تموتے فورا لگے تھی شرک کفر جی فتوا لگے تھی شرک کفر جی فتوا ماچھا کیا جی اللہ گوارا ماچھا کیا جی اللہ ہوارا تو کم تو جانی کرے دکھا